Break, break it. Ding, ding. Bam, bam. Break, break down. Break down. Ding, ding. Bam, bam. Break down. What's going on? Hadi bir baba. Bizdim. Barim. Hutir hutir. Gavur. Zakam. Uçka. Babacık Tu boy خوشیم که. Babacık بحث رحلة. Bir bahse ki bu. Motor kuç ki. Ne olacak? Üç, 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 madrasa. Kudursun, kudursun. Oy. Belê lê dirust bû. Lê xwe dirust ke. Xwe dirust ke. Te bêra bû ne? Ez berî mina niya kirî min neda bi me ber xwe da tervî. Ma tu hatiye vêre bimrî? Divê te ser vexwedin. Boçî tu vexwedî? Hîngê girtîne. Pê xwe bi dest ve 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 Hîngê vî ve ve. Ma tu pehlewan î? Na Seydo ez melevanê reqem du me. Qudisya! Ha, hema çawa koştekî ma ma tu çayxane î? Norgî jurkî me. Qudisya! Norgî! Norgî ji Qudisya! Qudisya! Ji Bosnê. Gelê xwe tabiya hewa wanê xwe baş xwendîne. Belê Seydo, min ji xwe re bi tu re xwendî. Na na direwa. Cînonekî me bi tu re ji te xwendî. Û min jî guhê xwe daye Seydo. Aferîn, aferîn, aha min hîn wisa divê. Xwe Seydo panê min jî ka xwendî. Ma te ez wekî wana nebim. Bi aferîn nebû min jî. Lê hişe hişe, birayê min jî mutabiq e. Ejbe ejbe, paşto babaxayê. Ejbe ejbe, paşto papayê. Carek gotî kire şemata û dîwanxane. Carek gotî kurê neşine xwe, neşine xwe bi Xwedê. Ka dê hiş bin hiş bin hey mala we xida vekiye. Belkî kêrkê mişkî 24 saet ayî li ser ustayê tê ku dibe. Tu nahî binî? Warê be. Ka bes e, bes e, bes e guhê hal min dît, da bizanin ka lê wana me ya bûke çi ye. Belê Seydo, ez zanim. Lê bûkiya bêberhem. Nexêr. Lê bûkiya bêderhem. Seydo, Raşid û Macid û Zeynep û El Îstîqam. Kore. Serê min dişî. Kore ne xuda ne meselê te. Tu êdî wena bêjî wana. Bêdeng bêdeng, bê çila, bêfehmî, Raşid û Macid û Zeynep û Îstîqam rast bêjîtin lê bûkiya bê berhem. Ger min hîn dîsa hîn dib dibî. Hewin. Dê baş e, kî dê wana hevnûke bo me şerh ket? Şerh çi ye? Yanî şidove kirin. Hê bi got şerh. Na. Bêdeng, bêdeng, şirove ke. Belê Seydo, wê rojê min kenkenekî sîkê dît, gote min çi hal e? Min gotî wela gelek bêxanî ne. Gotî eve çend sal e hîn şû dikin? Min gotî 40 berçav nîne. Gotî dengê hewe nahêtin. Min gotî her çar parçe tijî ne. Gote min destxweşî li min kir, gote min aferim. Paşî te çi gotê? Belê Seydo, min di mohîkê gotê Seydo 100 aferim û destxweşî li sîkê bi derhemekî ne. Sihet xweş. Te peqan destê te xweş bin te bi me şirove kir bes te hevî nekir. Mune. Heke hevîr kir û nepêş dê tirş bî. Tirşatî çi nîne belê ez tirsim bosît bît bosît ser şikeftiyê de pişte xwarê. Bi xatira Xwedê bile hevîr neke dê tirş bî. Kone be. Ha ha. Bira min negotiye hewe dê hevîr ke an dê tirş bît an dê pêşim. Min a gotî dê bi hewe şirove kin karê bes. Siheta xweş, siheta xweş. Ne ne min bawer kir hewa law ya xwendî. Dike çarêkekê bêhnvedane herine ji der ve, paşî dêne jûr ve. De, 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 de. Çi mizgin çi bûye çi bûye? Seydo. Kî kî? Seydo berxidî Seydo. Wiha hate tu bû tirsî. Kî kî? Wî hemû tu bû tirsî. Kî ye? Tu bû tirsî. Kî? Tu kî ye çi bû? Mulafiş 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 çi? Müşerrefeş. Mirov mirov heywana beşera çi ye? Müşerrefeş. Ka ka. Evet. مفتشة فضلي اهلا وسهلا جيت فرحنا كيف ما خطبي صار كله بالصف يا اهلا وسهلا ايش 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 يا اهلا وسهلا تفضلي تفضلي بري كمان قدامي بري كمان تفضلي تفضلي صدق كله الطوابين اهلا وسهلا. خيار. هلوني بتهرب الرقم. بله سيدو. متبرم بل لا. جلوس. قلت جلوس رين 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 رين. بله سيدو بله. شلون المفتشة؟ تمام شلون؟ دقيقة دقيقة. تفضلي تفضلي هل هل تفضلي. أحب صديقي نصف نكتبه مساجد نشتري شلونك؟ أنا بالكردي شوني. هانی مانی ست دوگلگا جانی یا سربا جانی يعني بالعربي هاني ماني أه؟ مرحبا. ست دوشانی بابته چانه دیکو تاو چانه خشکو برایتر باشن متاتا سلامته و نه اینکه سر خوب تشتک هیا. اسكت ابلع. اسكت چه؟ ها؟ اسكت چه؟ او بحث حيسكويا أنا خیر. تو بوشي دخلني؟ بو كرب يعني بو عناد يعني بو سركفته. انت عرفتي هذا؟ انا اعرف. Okay okay very good. اسم اسم ناويتا چەند پیتە؟ خۆلە من مەجیدە و مۆمەمژی حەمیدە و پیرۆمژی مەرەمیتە یا سەرعیتە با پیرەمژی قەرنۆبیتە. صنف دم يعني خينتا چییە؟ گاز ناقص بنزین ناقص غاز ويساوي ناس بدن غاز. اوصل شنطة دريجة. تديت ست مفتشة مفتشة ما قال قطبية يا بنيات عرب يا كردي وعربية كان زينين كلهم زي قالك لو يكتبون ويقرؤون همي زينين قالك باش ست مفتشة تدفيت اش تريدين حاضرين حاضرين تمام تمام أعرف. تو تعال أنت أنت. ورا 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 مفتشة ورا. هذه ست. هذه دريشتنا ست طلب الناس لكن جرب. يعني حواشير. هاي واحدة 10. يعني يعني شنو؟ يعني مال هاي هاي مال هاي. هذا. 6 1 إلى 10. ايه. 1 حتى 10. اه حيدي حيدي ما. إيكي حتى 10 صح؟ ايه ايه. حتى 10. 10 حتى ده. لا هاي اني ايك. أو چه نویسی؟ 2. 6. 3 3. ممكن هو قلت يا تا بس 3 يعني. چنده؟ هذا كاس الجبل. چپر چه؟ جبلي. 6 هاي 3 3 4. أنا شجاع. شفت؟ اقرأ خوينا. أوه. خوينا. كيش كيش يجي؟ ايش ايش ها؟ ايش واحد؟ هاي ايك ايك خذي ما ايك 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 2 2 يعني 2 يعني دنا دنا 3 يعني سير برجة عادي سير برجة عادي يا مو يدي نار دو نار. قوي قوي كلش. قوي. 4 يعني 4 يعني نوفي وبوبي مروفي وبوبي مروفي وبوبي مروفي شو بوبي بوبي اصبر 4 بيج يعني هيك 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 بيجا بس بس. صحت خوش. 3 زيادة 6 والله 6 مشكلة جميلة أبوي قلت له جيبوا عيبة عيبة أم تجينا حفتة حفت حفت يعني حفت. 7. يعني حفت 7 8 يعني دي بحفت هشة هشة 9 يعني 9 سيدات 9. 9. نه شاطر. نه رجال نه نه مروف هرويت نه مروف هرويت ده ده يعني يدهيك دونابو هرويت دونابو 11 11 منينة ما حد ده. زيرك. أنا زيرك كل زيرك أنا ابن يعني زيرك. يعني 6 شنو هذا؟ ما هاي كلها هاي مال هاي ومثل هاي ماكو مثل أنا ماكو مثل يعني إيه. شلون ديت شفت؟ أنا كلش شاطر بالصف. ست مفتش زين ولد؟ هيك أنا أغني بالعربي. إيه لبسيت كذا. إيه والله. إيه 1 2 3 4 5 هيك هيك بيزر. إيه والله هاي 6 6 يا سكرة 6 يعني أنتي 6 إيه 6 خلاص. اقعد مكانك. 6 كدي. انت ابو مشاكل قوم. ولا بتضايق قوم ولا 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 جرب جرب. اهلا اهلا. 6 كنت من شاطر كل زيرك يعني صد 100%. ده هيك. تفضلي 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 بس يعني تفضلي شنو هذا؟ يلا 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 الله يلا. بله. فرمو فرمو. خدا يصل ما. بچه. Pencerke. پنجر که بس یو به بوچی چون میخستینه ست. ست. هرشی خوب. بابا. هذا چیه؟ هذا الباب. آه. چه؟ درگه. باب ماچ نمیش. انا احطام الرب. تحسبه بده. نه. آه بس درگه قلعه حمور. باب مال قلعه حمورابي. ايه. درگه قلعه حمورابي. ايه بجا؟ كسرها. كسرى. ايه. سيداني مو كسرى. أنا مو كسرى والله مو كسرى. دیشی چش کن بیا. والله أنا مو كسرى. ست قطرة بیرون گلک سیره که وینش کن بیا. من مو كسرى أنا مش كنا. هەگەر جۆبێت ئشکال من ئشکال ئەم دێ ئەم مامۆستا دێ کۆرانی دەشێکی نەبە دەرگەی. بله ستاني والله مو كسرى أنا. خطيئة خطيئة. كلش خطيئة. خطيئة خطيئة. أب مو كسري مو كسري. يتيم مسكين. مسكين فقير لا تشتك ما كسراني ما ما. بابا فين ست هجي. خلاص مو كسري. اگر تشتێکی دیما ست گل گل شبابی گەلێک زیرەکە گل چ چ چ دیکە ست دكتور شو؟ بله من درس كنتي؟ تدرس كنت تنشكون كان نعم. هكا تشكون مش- انا صح صباح تشكي ما مرسي والله ما شيء ما اشكون يعني كنت بلاستيك كنت دوزون مو كسري والله مو كسري. خلتيها يعني خلتيها مسكين روحي يا عم، روحي. تفضل تفضل مكانك ست وين فيري ست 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 هوني فيري ست كيدي يجي كيدي منو ابو اللفه طربك كي ولا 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 ست أبا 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 هذا هذا مش شحاتة بوشي سيد هاي قلنا العفو بالبيت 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 يعني هي جديدة لو في ست هاي لحظة هاي يعني نعال يعني انت يعني هاي نعال. ست مو مو شحاتة شحاتة. انت إيه. صحيح هاي شحاتة هاي شحاتة. ست والله فقيرة ماكو زد قناديلة بلي بلي ست نينا البارة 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 وفارة ومحل القطاع لا القطار تقريبا زيدك وشد بيجي هلا مارا مارا ست أنا دائما يعني دائما لو سمحتوا أنا دائما سيركزوا. لا لا آه، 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 هاي نعاون اخوي نقول ست آباء آباء هاي نعاون اخوي نقول هلا ليش ست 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 ولينا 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 نويتا نويتا خوندنجي نويتا مدرسة والله انا موافق انا حتى نكمل الصبح حتى نروح بتيكا وزينة ليش ما يجي؟ ولا ولا تعال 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 شنو؟ تعال عم بس شو ساعة بين نفس اللي كل ذاك هو صدر شيء كلام من شو؟ هلا أسألك ولا شيء نفس اللي تشتكينا نفسي من سبيدي انا ماكو انا سبيدي اشوف من مجهور دو سري هستري جراكوه ما سري هلا ست العفو العفو ست دبو لما ما تزحمتك هلا شيخ ست مطر وباران ونعاد هلا هلا تفضلي تفضلي مشكورين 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 آه بمرحب مكرين بمرحب هاكرين قليل قطابيا ببول ببول مفتشة هم الدين بو هاو سنوي كت. Çûr û çûr çû. Pêşa gotî eva xizîne ne, eva xir profîsêr in, eva xir muhamî ne, eva xir tebeqa rewşenbîr in, eva dê dinyayê xirê bi rê ve bin. Yanî ew tiştê tawe dinivîsîn ser texte reşî, ew ê dizanî eva xir mana ye. Eva her kelîmek, her pîtek, her jimarek manaya geleka mezin e. Yanî gotî kesê dihûsa em dê çawa bi dest xwe bêxîn ku dinyayê bi rê ve bin. Yanî eva behr in, behr, behra mezin in. Me seydo me xeletiyek kir. Me negotî yanî ka cigarakêş ka nefeqî. Kesê ji me fehm nekir cigara girte bê. Pêşa tu zanî tu cigara xwe her re ew ê behsî cigarê kir. Got yanî min berê xwe daye qutabiyê te gelek bi aqil û tu rêniştî û tu rehet û cigara nedikêşand û xefa te û qerebalix nedikir. Yanî kesanê wisa qutabxanê wisa yanî fi'len ev e dê paşeroja miletî ser destê van e û got ez dê careke din jî Ême ve yanî min her qutabiyekê te min dev xwe ya danay 100% bûyî. Xwedê hez ke cara gotî ez bihim ez dibînim ku hêj qutabiyê te mastirek lê hatiye. Yanî dinya ser destê wan a dê berev teknolojiyayê çîkin. Siheta we xweş. Qutabiyê wekî me hewa me hebin. Em çi tişta namînne heyrî ha yanî em her tiştekê hez keyn hema êk neqin dê em encam deyn. Nika ez dê texteraşî bi hewa spî keme ve û dê wana karî bi hewa bêjim eke xwe dê hez ket. Berê xwe benê lîfkê me jî boş xwe nagihîtine ve. Em çûyne kîrê? Em çûyne wextê wextê bila çi dîtin bila çi dît ev e jî helbet ev e îmza min e berê xwe tenê wekî. Nefar cêbû. Nêya. Çiya. Te ew girnîne ew gir. Te ew girnîne. Ma dê komira erken. Te ew girnîne. Rast te çeqmaq nîne çeqmaq. Na wala min nîne. Babo rehmet bo bê ew gir bê. Te şixorte jî nîne. Belê wala min şixorte heye. Dede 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 girê bikişî. Bikişî. Na min got yekî. Evet. Evet ne cigara, ma ne cigara. Fenan. Evet ne var biraz? Ew kê ji gore kêşî? Kê ji gore kêşa? Cigara çi? Cigara ma kêşîna min cigara xwe ber ke. Na ew bixore tu zanî erebî binê zaba ew e. Xwe Cigara ber bere çi ya Seydo ka cigara? Belê Seydo zivistan e nika mijûmûran e dikeve pencereke te jû ew mijûmûrê ji te ve cigara Ez bibêjî gîfkek wê re heye. Belê. Ew wextê baran nehat piştî kê bûye heta bû mij. Hemû jî hatiye jû ve ez Seydo ji te re cigarê dikêşim. Seyda xwarin ser tabaxê buxar xwe bê. Malum e hûn ê xwe te negotiye Seydo gelek cara bixar radî hevalê. Belê wextê hewa evêtî buxar ji behrê neradî piştî esmanî bîte ava û baran tête xwarê. Ha rutubet e cigara her ye. Neden? Neden? Belê belê. Neden? Ez dê nike pencere re berê xwe dime ji derve. Heke ev dîkêla ji derve bît, ez dê zanim. Bes hema ev dîkêla ji derve nebît ya cûr ve bît, xwe dê zanî dê çêyî me serê hewe. Tîmanê dîkêla ji derve ye. Wek ku dîkêla ji derve ye ne, min berê xwe da ji derve, wisa dinya sahî ye, wisa xweş e, wisa safî ye. Ne xuman e û ne rebab e û ne dîkêl e û ne sotin e û tiştek ji derve nîne. Aha din ke bûm bêjin kanê ew dîkêl ji jûr ve ya kê ye. Seydo, dinya hovîn e. Ma te dîtiye hovînê bi bîte bû Çi ku erdê hişk e, çi bixar jê narabî, ma ne? Belê wele xwe hewrê boron e. Wextê zî tu zî çî te vekî dîye ma te wextê sefre dinya gelek a xweş e û gelek a safî ye û ya zelal e ma heye ne? Ev hindek mantiqê dîn e yanî îrada he yanî tebdîl he. Tebdîl. Seyda ev ne Meksîkê ye ev Tebdîl e. zelal. Wextê te bî dê bixar jê rabî, wextê havîn bî te bixar jê narabî. Tema dil ez bixar. Rek ziye suvrî carek te bîrî. Ya bi te bêjim. Wa Kurê hewa ez dikim hîn çi dibê? Konê berî nike hewa gotî xumama û dîkêla û agirê ji deva û dubam ve xwedî hîn derişin dî hewa te me berdara. Yala! Seydo, tu ber û rojê me gehiştî. Me gote te mij û moran e, dirist e bes ew neqla kotî bûye, eynî ne vê neqlê ma ne? He, ji wê stranê el hewa hewa ye. Heydê zeyl hewa. Hende car mij çiyo girî tu nûca guzî ber biteve. Belê Seydo belê. Zanî zabab e. Boş e. Hewa negot. Hewa qutan an hewa sizayekê dî an dê cigayê xwîn nebe. Bira ne qutan Tujî nayê necar û tu me naqitî. Ne qutan. Te qutan an te sizayekê dî. Me sizayekê dî Seydo. Sizayekê dî. Te qutan an te sizayekê dî. Sizayekê dî. Sizayekê dî. Te qutan an te sizayekê dî. Te qutan an te sizayekê dî. Sizayekê dî. Sizayekê dî. Te qutan an te sizayekê dî. Bu cigarekê. Sizayekê dî. Sizayekê dî. Sizayekê dî. Te qutan an te sizayekê dî. Seni de şartaya çarpar. Nasıl sizayekê dî? Sizayekê dî. Sizayekê dî. Sizayekê dî. Sizayekê dî. Seydo, Seydo Eqûb, Seydo em cigarê xwe me cigar nikan bîne derê ya dijî qutan em min heye qutan nemaye roja qutanê tarî ew roj nema. Bila qutan nemaye. Me sizakî. Sizayekê dî. Sizakî dema. Baş sizayekê dî. Belê. Hewa sizayekê dî. Zanî sizayê hewa çi ye? Her yek ji hewa dê pêyekê xwe û destekê xwe aha wisa bilind kin. Heta ez bijme hewa danim paşê hîn dê danim baş e? Sizayekê dî. Yala! Seydo bu êşî xirab nîne. Bo êşê xirab nîne. Yala pêyekê xwe destekê xwe bilind ke. Can pê xwe can bilind ke. Destê xwe ji bo can bilind ke. Aha wisa. Bilind bilind. Ha. هذا هي متواصل حتى لا تقول كده اخو عاصم دست بيش هوا لا چه جردی چه جردی و نگن تقول كده Seyda çem verin bizi. أبا وأنا أبلو Belê. Na na ew serê wê Seydo ew serê. أو أنا أنا أو أنا أبا أو أنا يعني. Na Seydo ha Seydo ha Seydo ha ha ha. Na ben de Seydo nişanam de Seyda, Seyda sonum acaba. Ew tehdîta diliye. شرمة شرمة هني دست كنا. Belê Seydo. يقول ده سيدو. Baş. سيدو هذا خلص الميس ها. بيت هوا بشكن أي أي مسؤول أنا. هو برافو برافو. Seydo Seydo. Maksadoy awati aw. Ha ha. Ha Seydo ha ha. يلا ترانا دي تنشطات شوية ها Var bike Seydo bike. Bekmudun aliyaka aşkım tabi acı roka mesela şimdi. خدينا كسكري بيت أمر في بلي ولا مرة مش خديتين. Na na. هيا سكري هذا ده كده Çok Seydo yani. مروفشتني يعني صغيرة نجي كده يلا بتقبل ذلك Seyda kendime alıp geldi bu. بتاع قالب جدي ما بي قالب جدي ولا قالب جدي بيتم هي هي بني من اللي أنا سيدو السينما. شو من مثلي؟ Seyda. Yê min qut bilind. Yê min qut bilind. Ev ne serê min. Ne çavê min. Hamide. من بس من هاو طبيب هاو طبيب. سيدا حكتها الصف ولا جيب البو دو قلت شكلي سامي. بس جيب البو همي سيدا همي جيب البو همي همي سيدا همي. انا شيخو انا شيخو انا شيخو انا شيخو انا شيخو انا شيخو. ولا سيدا مصر. Seyda tuttum bir kilo sonra göçeremez. ملكي. Ay Seyda. Seyda. Yaşıyor. Emir yok خطر. نادر مع حد. بس خلينا نرجع. سيدا. سيدا بس في ناس كان عندهم ما خيتش كيش. Yemin سيدا نقطة بدنك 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 بس كشتم بدنك بس كشتم بدنك. سيدا بچه خشونه. خدي مساعدتك كيف بتحكي تنفسي. سيدا مصر الشيء أبيك. ايش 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 ايش. سيدا احنا ما بدنا نجي مصر. هذا هذه تلاقي. لو هاوشم هاوشم ما بينك ديوان ورز شيء هاي أنيا هنري بينك هرم بينك بدم. ولا سيدا. ما هر نگورا پانا ورزش گلی قطابیا ما وانا ورزش هاي قطابیا من زیرک حوالت خودرست یا بویایی. هنوکا ام در یا کن قبیانه کن قبیانه چای که برای بدید سيدا سيدا خودش دیلا من دیلا چیتم. نه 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 بخاطر اول ریاضت کن بخاطر که از چیکار میجه وکی میکرد. آه، هیچ. خب بلند کن بلند کن ايش خب بلند کن ايش خب بلند کن ايش آه بس آفرین. بيجي بخاطر ده تبیر راست میجی کتو برا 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 يا خب سر به يجي بره هيجي بره هو صار تشتغل دوي نعم سيدا. ورا يا آفرین. يا هو وصل ورا شو ورا شو ما ورا شو ورا تو ورا تو ورا ورا چه کجا کجا بینا شو حساب کنه تنها. ها ما بابا برتانی وقتی کار کار زیرک ها بلا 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 ساعات خدام آفرین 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 اول شیاری با هوا کری قبیانه. هي خيرا الكي. خیرانه بلا. نه، نه. کتاب یه زیرک هندک. تمرینو. هندک تمرینه شو هفته ده خوب کردم. بله که هوتی بره دوباره هو بره دوباره بره دوتا این همین تپیت کو هونه که نه آهانده آهانده ها دست کو سسکن سسکن آو یک دو سه چهار درم نبا یک دو سه چهار حلوه. حتی هوا خوش. یک دوشی ها یک راستن برخدن من یک دو سه چهار. یک دو خود کم میشه. سه چهار. چهار. خوشحال يعني. لأنه كان يوصل هو كان هو كان کتاب یه من زیرک. بله. یا یه براوستینه. راستن. براوستینه. براوستینه. شو هو سيد مفتي. ها. مش هتروح. ورا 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 ورا. مرحبا شلوني؟ سرچواست مفتش تو جيتك. على الخير على الخير على الخير على الخير بخير وبركة بخير وبركة يا هلا مرحبا يا هلا مرحبا يا مرحبا يا سرشبا يا سرشبا ست فرمو فرمو ست قطابية من؟ الصف بعد صف بعد. فضلي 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 قدامي قدامي. يا اهلا وسهلا يا ست، يا هلا بجيتك يا ست. يا اهلا وسهلا، يا اهلا ومرحبا، يا اهلا ومرحبا يا ست مفتشة. الصف الصف الصف. تفضلي تفضلي تفضلي. قطابية من چند جان لایق، چند مرتب و ترتیب، احسن من خر قطابخانه. هر تفضلي تفضلي لخونيزيكي هؤلاء الناس. تفضلي يا هلا مرحبا جيتك ست. هلا هلا. تم خير هاتي وتم خير هاتي وتم خير هاتي مو فتيشة. تم خير هاتي وتم خير هاتي وتم خير هاتي مو فتيشة. تم خير هاتي تم خير هاتي تم خير هاتي مو فتيشة. تم خير هاتي وتم خير هاتي تم خير هاتي مو فتيشة. تم خير هاتي تم خير هاتي تم خير هاتي مو فتيشة. تم خير هاتي وتم خير هاتي وتم خير هاتي مو فتيشة. تم خير هاتي وتم خير هاتي تم خير هاتي سرجع خدمة. تم خير هاتي وتم خير هاتي تم خير هاتي سرجع. أنا برا كافي. يعني بس. لا لا بس بس جت هواية. لا نسكافي. لا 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 يشتغل في الكافيه. لا. كوفي كوفي يعني كوفي. سرجع مفتشة. خير هاتي خير هاتي. كوفي كوفي كافي كوفي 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 مش كوفي. كافي. كافي يعني يعني بس يعني. بس عشان انا نجات تشتكي بهذا نبي سيسر تحت رشي كان كي شازان كان بچيا ها. چونكي ابد ما هيك وانا دي خربنا دفن خربنا دفن خربنا دفن خربنا دفن ده او زانی تن كان هين درچون آن هين ندرچون كان ناجح كون آن هين ساقط كون ها بوجهت خو بوجهت جيت خوب. هذا وانا جور. بوجهت خو سيدة قال وصل أمشي ما قال جديد متى آه آه كافي. لا. القلم يتعب. هات بيكي. ايه مرهونة ايه كافي كافي كافي. دقيقة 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 ولا ثانية ولا لحظة. دقيقة دقيقة يا قطاب يمني دقيقة دقيقة بقول. دقيقة يا قطاب يمني شغلات دقيقة بقول بس مفتش بقول. دقيقة دقيقة. صح كله. امسح كله؟ ايه قطاب يمني زيك امسح كله امسح كله. يعني بحسين كلية. لا كنت بحكي يبقى. أوه. أوه. إيه إيه إيه. لا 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 شو كده بقول شو ده مونيتور سيدة مني ده چه فیلم ده؟ حتى که من اف زانی نخلی شده داده چو بیده خود تخت رشیده نه بس خود رو داد ابزار کوچک از مخلص بوده. صحتك تقسيم مفتشة أم مخلص بسيدة أستاذ مالنا. ايش قد يعني حلو يعني حلو يعني قلت له امسح كله قلت له امسح كله فنان فنان ايه كلها امسح جيد جيد ست يعني امسحها جيد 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 يا ولد عليش امسح توقيع مالي. ست مفتشة مغني. خصوصا مغني. Xenî. Zor kötü. Sihata te xweş. Sihata te xweş. Qutabiyê min e. Qutabiyê min e gelek zîrek. Çi yê xwîne? Sıkıntı Qutabiyê min e gelekî zîrek. Qutabiyê min e gelekî zîrek. Qutabiyê min e gelekî zîrek. تعرف تعرف وين qutabiyê min e zîrek. Qutabi بحر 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 محيط المحيط بحر العلم بروفيسور بروفيسور بيجي كيو يقول جبال جبل عالي كلش كلش عالي. كلش عالي كلش عالي يعني ترنبوش. ترنبول. ترنبول. النبول ايه. النبول قطار شفلوح. بخيرة بخيرة بخيرة. بخار بخار بخار. بخار بيجي بالهيبة بالعسموني او يعني جو القمر جو القمر ست مفتشة هاي بالكردي هاي الدبجة هاي دبشة بالكل يعني دبشة بالكل بيجي سترامبيجا سترامبيجا هذا مغني يعني الصوت كلش حلو حلو بلبل بلبل هذه استراد. دنجري. استراد يعني استراد. اوه اوه اوه. إيه. طب يمين السكة. هاي هاي اخر شيء والله مكانك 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 وطب يمين زيك مكاني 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 بس يا رجل ست فرصة فرصة شيء جدي ست بيجي تو كم صالة عمري عمرك ست كم عمرك؟ بيش دا جيتا چند يلا نه یه سال یه وقت این کنه بفرستید بری گوری. انا لسه جود اولش المغنيين كلهم ست مفتشة ست مفتشة ست مفتشة طبيب من زيدك شوي تتشتكي هي بوستي دي بلا ست ممكن شبيه دي بلا ست آماده ست بيجوي تشيك هاي ست ست هاي حكي حكي حكي. حتى برسمتا يعني هذا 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 كله ايه هذا من هذا ايه هذا من هذا وهي بلد. بلد جو بلد جو. خير خير انت مغني. هاي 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 كله حكي طبيب من زيدك وتشالاك ست وفي رابع خطاب يسر ست مفتشة هذا يعني اللسان ماله مغلوب مغلوب يعني لا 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 عفوا عفوا هاي طويلة طويلة هاي لسانها طويلة جيبي المقاس جيبي المقاس قصيرة شغل ماله طويلة بس أنا كيشة صغيرة. صغيرة يعني هذا بلد اكيد مش سبيدا اسطوره اسطوره جبل أسطورة. اي والله يعني ولو يعني استحي بس هاي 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 جوا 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 ست المحترمة مفتشة اقرب مني اقرب مني شوية إذا ست اقربي ولا هيبة ولا هيبة ولا هيبة اقربي. نعرف من كاس لو كان ما أخويشن الصمت الصمت فاضي ديك هاشتم اعرف ظني یعنی خطاب یا ست یا چه ست مفتشه یا دوی چتکی بوستا تختراشی چیکه کده اوزان رومانای معماری چیه آن نه از این که چیکه.